واسطے۔ ٹھیک ہے سائیں، آؤ ول۔ ول تساں کیا کرݨ آئے وے ہݨ؟ اساں پاݨی بھرݨ آئے۔ چلو بھرو۔ السلام علیکم دوستو، امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا میݙا ولاگ ہے گھر اچ، تے اڄ اساں ویندے پئے گھمݨ دربار تے غازی عبداللہ شاہ، اور امی ابو وی گھر ہن تے چھوٹا بھائی وی تیار تھی ڳئے تے اے ٻیٹھے۔ السلام علیکم ابو جی۔ وعلیکم السلام۔ ہاں سائیں، تیار ہی وے؟ جی تیار ہیں، ڄلوں۔ ہاں۔ امی جی تساں وی تیار ہی وے؟ جی ہاں۔ انہاں واسطے۔ ٹھیک ہے سائیں، آؤ ول۔ کیا کریندے پئے؟ اے یار، ذری دربار دے نا تیل پیسوں ݙیویاں دے وچ۔ تساں وی درباریں دے ویندے وے نا، ݙیوے تیل پاتا کرو۔ اچھا، اچھا۔ جتنا تساں چراغ جلیسو، اتنا تہاکوں اللہ سائیں ایندا اجر ݙیسی۔ تے ابو جی ہوری بینک چوں پیسے ریسیو کر گھدن۔ کہیں دے کیتے سچے دل نال دعا منگݨی ہووے تاں کہیں وی دربار تے ونڄو، پہلے وضو کرو۔ دوستو، اساں غازی عبداللہ شاہ آ ڳئے ہیں تے سلام وی بھرے نے سب۔ اے غازی عبداللہ شاہ دربار۔ یا اللہ، جتنے سارے ݙیکھݨ والے ہن، انہاں ساریاں دیاں مشکلاں، پریشانیاں دور فرما۔ یا اللہ، ساݙا سلام قبول فرما۔ آمین یا رب العالمین۔ جیویں سیڑھیاں کنوں تلے لہنے، اے غازی عبداللہ شاہ دے نال چار یار ہن، انہاں دے کول وی سلام لازمی بھرنا پوندے۔ آؤ لنگر گھنوں۔ جھولے لڳ ڳئے تے لنگر ملدا پئے۔ اے ݙوجھی دیگ اے تے لنگر ملدا پئے سارے۔ اتھے لنگر کݙاں وی کم نہیں تھیندا۔ اے اساں لنگر گھن گھدے سے تے کھاندے پئے۔ اے سب دوستو دعا۔ یا بھائی۔ غازی عبداللہ شاہ دربار دے سلام اساں بھر گھدے سے۔ ہݨ ڄلو تہاکوں تھوڑا جیہاں سمندر دی سیر کرواؤں۔ اے سمندر او ہے جیکوں غازی عبداللہ شاہ نے روک کے رکھا ہویا ہے۔ اگر اڄ غازی عبداللہ شاہ کراچی دے وچ نہ ہوندا تاں کراچی وی نہ ہوندا۔ ڄلو تہاکوں سمندر دی سیر کرواؤں ذرا۔ اساں آ ڳئے سمندر دے، تے تہاکوں سمندر دا نظارہ۔ چھوٹا بھائی۔ ہاں سائیں، سمندر دے آ ڳئے، ہٹا دو سمندر کو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں سائیں، کیا حال ہے؟ کراچی پہنچ آئے وے؟ جی ہاں۔ جی ہاں سائیں، اساں سمندر تے پہنچ آئے ہیں۔ ٻہوں کافی ٹائم لڳے ساکوں، اور سفر اتنا ہے کہ اساں موٹر سائیکل بھڄا بھڄا تے تھک پئے۔ کوئی نہ۔ چلو ٹھیک ہے، آؤ سائیں، ہݨ پاݨی تے چلوں۔ سمندر دا خوبصورت نظارہ ݙیکھ تے دل ٻہوں خوش تھی ڳئے۔ اور دل ایویں خوش تھی ڳئے کہ ہݨ اے جیڑھی ہوا گھلدی کھڑی ہے، ایندے نال ساݙے ہتھ ٹھردے، ایندے نال ساݙے کن ٹھردے کھڑن، اور اے جیڑھے وال ہن ایویں سلکی تھئے کھڑن۔ دل کرے تے انہاں دے وچ بندہ ہتھ پھیرے کھڑا۔ اور ٻہوں خوبصورت، اے پتہ نہیں کیوں پراں منہ، اے بیگم، کیا دی ٹینشن ہے تیکوں؟ ہاں، ہوا تاں ٻہوں تیز ہے۔ اے چنو بنو کوں ہوا نہیں لڳدی، ݙیکھ ہاں، نکی جئی جیڑھی کھڑی ہے پئی۔ مرچ۔ اوئے مرچ، کیا حال ہے نا؟ اے سݨاؤ کہ سمندر دے سردیاں دے وچ صحیح فائدہ ہوندا ہے یا گرمیاں دے وچ فائدہ ہوندا ہے؟ گرمیاں۔ ہیں؟ گرمیاں۔ گرمیاں صحیح ہوندے۔ سردیاں ٹھنڈ لڳدی، سردیاں۔ تے ول تساں کیا کرݨ آئے وے ہݨ؟ اساں پاݨی بھرݨ آئے سے۔ چلو بھرو۔ جناب، اساں تاں کراچی دے سمندر دی سیر وی کرا ݙتی سے، حضرت بابا غازی عبداللہ شاہ دی مزار دی زیارت وی کرا ݙتی سے۔ اڄ اگر حضرت بابا غازی عبداللہ شاہ نہ ہوندا تاں اے کراچی وی نہ ہوندا، یکا پاݨی پاݨی ہوندا۔ اگر تہاکوں ساݙی اے ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرائے اور مزید ݙیہدے رہوائے ٻہوں اچھیاں ویڈیوز۔